السلام علیکم دوستو، اڄ تہاکوں ݙیندے ہیں افسوسناک خبر۔ میݙا دوست وی ہے، بھرا وی ہے، سجاد خان۔ انہیں دے ماموں دا ایکسیڈنٹ تھیا چند ݙینہوار پہلو۔ اڄ او شودے اللہ تعالیٰ کوں پیارے تھی ڳئن۔ اللہ پاک انہیں کوں جنت الفردوس نصیب کرے۔ انہیں دا جنازہ آبائی علاقے وچ پہنچ چکے۔ کافی سارے دوست، رشتے دار وی آئے کھڑن۔ ایمبولینس تے انہیں دا جنازہ آ ڳئے۔ اساں آکھے جنازہ وی ادا کروں چا، دوستیں بھراویں نال وی شیئر کروں چا۔ اینکوں ہر بندہ ڄاݨدے، حاجی سہارا خان انہیں دا ناں ہے۔ کافی عرصہ اے سعودی عرب رہ ڳئن، ٹھیک ہے نا۔ اساں انہیں دا ہݨ نماز جنازہ ادا کریندے ہیں۔ حضرت صاحب وی پہنچ چکن، صفاں وی سدھے تھی چکن۔ نماز جنازہ ادا کر کنے ڄلدے پئے ہیں اساں اپݨے آبائی قبرستان۔ اتھاں پہنچ کنے تہاکوں ݙکھلیندے ہیں۔ اساں ایں وقت پہنچ چکے ہیں اپݨے آبائی قبرستان حقانی شاہ۔ کافی سارے دوست وی ڄاݨدے ہوسن حقانی شاہ قبرستان کوں۔ اساں ایں وقت پہنچ چکے ہیں۔ السلام علیکم یا اہل القبور۔ اساں ایں وقت قبرستان پہنچ چکے ہیں۔ ایں جگہ کوں ہر بندہ ہی ڄاݨدا ہوسی، ٻلی کیڑھی جگہ ہے۔ جیڑھا انسان ایں دنیا تے آئے نا، اے اتھاں وی لازمی ہوسی، اصل دنیا اے ہے۔ او اتھاں ودے تھیا، اوں دنیا تے ودے تھیا، انہاں کوئی پتہ ہی کائنی، جیڑھا کجھ ہی کریندا پئے، چاہے جج ہے، چاہے وکیل ہے، او آہدے جیڑھا کجھ میں لکھاں، چاہے جیڑھے محکمے والے وی ہن، او آہدن میݙے کول کوئی پچھݨ والا کوئی نہیں، لیکن اتھاں اوسی، انہیں کنے پچھݨ والا لازمی ہے پیا۔ او ہے اللہ تعالیٰ دی ذات۔ وݙے وݙے جیڑھے بندے ہن، اپݨے وجود تے مکھی نہ ٻہݨ ݙیندے ہن، اپݨے کپڑیاں تے مکھی نہ ٻہݨ ݙیندے ہن، اڄ او اتھیں ہی ستے پئن۔ جیڑھے آہدے ہن اساں خان ہیں، سردار ہیں، اساݙے بغیر کوئی پتہ نہیں ہل سڳدا، ݙیکھو اڄ اے اتھیں ہی ستے پئن۔ ٹھیک ہے نا، میں تہاکوں پہلے وی ذکر کیتے میں، جیڑھا ایں دنیا تے آئے، آوݨ دی ترتیب ہے، ونڄݨ دی کوئی ترتیب ہی کائنی۔ جیڑھا بندہ ایں دنیا تے آئے، اپݨی قبر دی تیاری کر کنے آوے، ٹھیک ہے نا۔ اے شے اساکوں بھلی پئی ہے، کہیں مسلمان بھرا کوں یاد کائنی۔ اگر یاد ہووے ہا نا، کوئی بندہ الٹے کم نہ کرے ہا، چاہے جنرل ہے، چاہے کرنل ہے، چاہے وکیل ہے، چاہے جج ہے، اگر انہیں کوں اے شے یاد ہووے ہا نا، ٹھیک ہے نا، الٹے کم کݙاہیں نہ کریندا، ایں دنیا تے سدھے ہی کم کریندا، اگر انہیں کوں اے شے یاد ہووے ہا۔ ماما فوت تھی ڳیا ہا، او وی اتھیں قبرستان آیا ودے، اونکوں وی ملدے ہیں، انہیں نال وی ملاقات کریندے ہیں، ڄلدے پئے ہیں۔ اے ہک عارضی زندگی ہے، ایں زندگی دا کوئی پتہ ہی کائے نہیں۔ جیڑھا بندہ ایں دنیا تے آئے، ایں دنیا واسطے جیڑھی اصل دنیا ہے، انہیں واسطے تیاری کر کنے لازمی آوے۔ گودا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ گودا، اتھاں آوݨ نال تہاکوں کیا محسوس تھیندا پئے؟ کالو خان، اساں سارے ݙینہہ عارضی دنیا دے بارے درکدے ہیں، سارے ݙینہہ پیسے دے چکریں وچ، اے ٻئے شے کوں لٹ گھن، اونکوں پٹ گھن، اونکوں کھا گھن، سارے ݙینہہ اساں دنیا دے چکریں وچ ہیں۔ جیڑھی اے ساݙی اصل زندگی ہے نا، اتھوں شروع تھیسی۔ اگر اتھاں ساݙے کے کوئی اعمال ہن نا، اتھاں پیسہ کم نہیں آوݨا، اتھاں جائیداداں، اتھاں بلڈنگاں، اے جیڑھے ماڑیاں بݨائی کھڑے ہیں نا، او کم نہیں آوݨا۔ اتھاں صرف او کم آوݨا جیڑھے ساݙے اعمال ہوسن چنڳے۔ اگر اساں کہیں دے نال کوئی چنڳائی کر رہے ہیں تو او کم ہوسی۔ اگر اساں نیک کم کیتے، اساں نماز، قرآن، روزے رکھن، اساݙے او کم ہوسی۔ اتھاں نہ ساݙا پیسہ کم ہوسی، اتھاں نہ ساݙی اولاد ساݙے کمے ہوسی، نہ ساکوں کوئی بچاوݨ والا ہوسی، نہ کشا۔ تے دوستیں کے گزارش ہے، جیڑھے وی دوست ساکوں ݙیہدے رہندن، تے کوشش کیتا کرو، کہیں غریب دا دل نہ ݙکھایا کرو، غریب کوں غریب سمجھ کے اوندی عزت کرو جیویں۔ تے باقی ایں دنیا دے بارے سوچ گھنو۔ اچھا، وݙا ڳالھ ہے کالو خان، جیڑھے ایں دنیا تے مکھی نہیں ٻہݨ ݙیندے نا، آخرت اچ اللہ کرے انہیں دے کفن تے مکھی نہ ٻہے۔ دعا کیتا کر کہ جیڑھے وی اس دنیا توں رخصت تھی ڳئے، اللہ پاک انہاں کوں جنت اچ جاہ ݙیوے۔ آمین۔ تے اساں زیادہ تر کوشش ایہا کریں، تیݙے سامݨے ہر بندہ دنیا دے چکریں وچ ہے، ہاؤ ہاؤ ڈبل دے چکریں وچ ہے، لیکن کوشش کیتی کرو کہ اللہ کوں راضی کرو۔ تے آخرت ایہا نے ݙیہدے کھڑے ہو، مامے میݙے کوں کیا ہا ݙے ڳن، کوئی شے ہائی۔ چند ݙینہہ دی ڳالھ ہے، ایکسیڈنٹ تھئے، ڈھٹھے، او ویندا پئی، ختم۔ اڄ کوئی اوندے کمے آندا پئے؟ کوئی اولاد اوندے کمے آوسی؟ کون کوئی کمے آندے؟ کوئی کمے نہیں آندا۔ صرف اس تک ہن، جس تک ہݨ آئے کھڑن، اوندے بعد اتھاں ولا نہیں ولݨا کہیں۔ او آہدے رہندن نا، انسان کوں دنیا تے ترے چیزاں کم آندن۔ اگر مال ہے، اونکوں انہیں اتے چا کنے قبرستان تک پچیسن۔ بالکل۔ اگر اولاد ہے، اولاد نال ہوسی، دفنا کنے ٹری ویسی۔ جیڑھا تریجھا کم ہے نا، او ہن اعمال۔ بالکل، اعمال۔ اگر اعمال ہن تے اڳوں جنت ہے، اعمال کوئی نہیں تے جہنم ہے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ ترے چیزاں کم آندن، ݙو چیزاں ہی دنیا تے، تریجھی چیز آخرت اچ کم آندی ہے۔ او تاں اساں بھلے ودے ہیں، او تاں ساکوں پتہ ہی کائنی۔ میݙی ہک گزارش ہے دوستیں کے، جیرھے وی ساکوں ݙیہدے رہندن، جیرھی میں خود وی کرینداں تے کوشش کیتا کرو، جیرھے تہاݙے ماء پیو، بھیݨ بھرا، کوئی وی ایں دنیا کے رخصت تھی ڳئن، کوشش کیتا کرو کہ اگر ڈیلی نہیں وے آ سڳدے نا، ہفتے وچ ہک ݙینہوار آ کے ݙیکھ ڳیا کرو، سنبھال ڳیا کرو، درود فاتحہ آکھ ڳیا کرو۔ کیا پتہ تہاݙے ہیں آوݨ نال انہیں کوں اللہ پاک بخش ݙیوے۔ ایہا کوشش لازم اچھا، ݙیکھو، ایں دنیا تے ݙیکھو، اتھاں قبرستان شودے آئے پن نا، ایہے بندے اپݨی اولاد واسطے، اپݨے نسلیں واسطے کتنا محنتاں مریندے ہوسن۔ بھلی او اساݙی اولاد پچھوں سکھی رہ ونڄے، اتنا محنت ماریندے۔ ہاں سئیں، بالکل، ݙینہہ نہ ݙیہدے ہوسن، رات نہ ݙیہدے ہوسن، سارے ݙینہہ اولاد دے چکر، جیویں اڄ خود کوں چا ݙیکھ، اساں سارے ݙینہہ درکدے ہیں دنیا دے چکریں وچ۔ پیسے ہوون، یہ ہووے، وہ ہووے، ساݙے کے گاݙیاں ہوون، ساݙے محل ہوون، ساݙے کوٹھیاں ہوون، لیکن اساں کݙاں، میکوں نہیں لڳدا درکے ہوں اللہ دے رستے تے۔ بالکل ہی۔ دنیا دے فائدے تاں ڳولیندے ہیں، لیکن دوستاں کوں چاہیدا ہے کہ اساں آوݨ والی زندگی جیڑھی اے زندگی ہے نا، ایندے بارے کوئی اعمال چنڳے کر کے آؤں، جیڑھے ساݙے کم آوسن۔ دنیا دے بارے تاں کریندے ہیں، سارے ݙینہہ درکدے ہیں، محنتاں مریندے ہیں، لیکن ایں دنیا واسطے اساں کشے کن کریندے پئے۔ تے گزارش ہے سارے دوستیں کے، تے رمضان شریف دا مہینہ ہے، روزے رکھو۔ جیڑھے تہاݙے غریب ہن، جیڑھے مطلب کہ توفیق والے نہیں، انہیں کوں ݙیکھ بھال کرو، تے کوشش کیتا کرو، نماز، قرآن، اللہ کوں راضی کرو۔ تے اینڈ ایہو ہے بھرا، جیڑھا ݙیہدے پئے وے۔